تون اڃا جاڳين پئي؟ اڌ رات جي ٿي آ. بابا، تون گهر ۾ نه هوندو آهين نه ته مون کي ننڊ ڪٿي هوندي آهي. هاڻي امان تون آرام ڪر، مان اچي ويم. بابا، موسيٰ آيو هيو. تو ان لوسيء کي گهر ۾ اچڻ ڇو ڏنو؟ بابا، موسيٰ اسان جو همدرد آهي. مان ان جون همدرديون ڏسي ويٺو آهيان. در تائين ٻاهر موٽائي ڇڏجانس. جنهن ڳلو ٽپي آيو، اوچتو مان اچيس ته بيستي ڪندي دير نه ڪندوسانس. اهڙا دوست اسان کي کپن ئي ڪونه ٿا. بابا، موسيٰ چيو ته مير کان سمورا پاء پلاند وٺي ڏيندوسانو. مير سان سمورا پاء پلاند مان پاڻ ڪندس. اڃا منهنجا عضوا ڀڳا ڪونهن. بابا، مون کي باقي زندگي مير سان ئي گذارڻي آهي. جيڪڏهن ٺاهه ٿي ٿو وڃي ته؟ بس! نه امان نه، توسان اها زبردستي. تنهنجي شادي مير سان مان مڃان ئي نٿو. پر بابا، مان مير کي پنهنجو ور تسليم ڪري ورتو آهي. جڏهن مير زنده ئي نه رهندو، ڇا جو ور، ڇا جي شادي؟ ڇا بابا، تون پنهنجي هٿن سان پنهنجي ڌيء کي بيواهه ڪندين؟ مان ان رشتي کي قبول ئي نٿو ڪيان. دل مان ان مير جو خيال ڪڍي ڇڏ. مير جو موت پڪو آهي. ائين نه ماريندوسانس. جيڪو رهيل ڪيل حساب ڪتاب اٿس نه، سڌو ڪري پوء ماريندوسانس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.